ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى خۇاۋېي شىركىتىنى يىلتىزى بىلەن قومۇرۇپ تاشلىدى. شۇنداقلا تۈنۈگۈنلەتىن ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرلىكى خۇاۋېي شىركىتىنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى 38 يۈرۈشلۈك تارماق شىركەتلىرىنى قارا تىزىملىككە ئالدى، ۋەتەنداش. ۋە جۇڭگو ئۈچۈن پەن-تېخنىكا ساھەسىدە ۋە بولۇپمۇ پەن-تېخنىكىگە مۇناسىۋەتلىك ئىقتىساد ساھەسىدە ئەجەللىك زەربە بەرگەنلىك بولۇپ ھېسابلىنىدۇ. بىز شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. جۇڭگونى قورشاۋغا ئالامدۇ؟ ھىندىستان ياپونىيە بىلەن ھەربىي كېلىشىم ئىمزالايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 17-كۈنى ھىندىستان ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇنىڭدىن بۇرۇن ھىندىستان جۇڭگو چېگراسىدا توقۇنۇش يۈز بەردى. ئارقىدىنلا ئاسىيا ۋەزىيىتىدە ئۆزگىرىش سۇ يۈزىگە چىقتى. ھىندىستان، ياپونىيە، ئاۋسترالىيە، ئامېرىكا تۆت تەرەپ پونكسىيىسى كۈچەيتىلدى. ئامېرىكا ھىندىستان مۇناسىۋىتى يۇقىرى كۆتۈرۈلدى. ئالدىمىزدا چاقىرىدىغان ھىندىستان ياپونىيە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدىن ئىككى دۆلەتنىڭ، ھىندىستان بىلەن ياپونىيە ئىككى دۆلەتنىڭ مۇھىم ھەربىي ئارقا سەپ كېلىشىمى ئىمزالايدىغانلىقى توغرىسىدا خەۋەر تارقالدى. ھىندىستان ۋاقىت گېزىتى مۇنداق كۆرسەتتى. ھىندىستاننىڭ ۋەزىرى مودى ۋە ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ئەسلىدە 10-ئايدا يىغىن ئۆتكۈزۈشنى پىلانلىغان ئىدى. لېكىن بۇ ئىشنى ئىلگىرى سۈرۈپ، كېلەر ئايدىلا يۇقىرى دەرىجىلىكلەر ئۇچرىشىش يىغىنىنى ئۆتكۈزىدىغان بولدى. ئەڭ مۇھىم ھەربىي ئىشلار ئارقا سەپ كېلىشىمى ئىمزالايدۇ ھەمدە ياپونىيەنىڭ سانائەت شىركەتلىرىنىڭ ھىندىستانغا كۆچۈپ كېلىشىنى مۇھاكىمە قىلىدۇ. بۇ قېتىمقى ئىككى دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر ئۇچرىشىشىنىڭ ئارقا كۆرۈنۈشى جۇڭگو ئازادلىق ئارمىيىسىنىڭ ھىندىستان جۇڭگو چېگراسىدا ۋە سېنكاكۇ تاقىم ئاراللىرى ئەتراپىدىكى ھەربىي ھەرىكەتلىرى داۋاملىشىۋاتقان بىر ۋەزىيەتكە ياكى بىر ۋاقىتقا توغرا كەلدى. ھىندىستان، ياپونىيە ئوخشاشلا جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدىكى پائالىيەتلىرىنى مۇھاكىمە قىلىپ، تۆت تەرەپ پونكسىيىسىنى كۈچەيتىشنى مۇھاكىمە قىلىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. ھەربىي ئىشلار ئارقا سەپ كېلىشىمى. ئىككى دۆلەت ئۆزئارا ئارقا سەپ خىزمىتىدە ھەربىي ئىشلار بويىچە بىر-بىرىنى قوللاشنى كۈچەيتىدۇ. ھىندىستان بۇنداق كېلىشىمنى ئامېرىكا ۋە ئاۋسترالىيە دۆلەتلىرى بىلەن ئاللىقاچان ئىمزالاپ بولغان ئىدى. بېلوروسىيەدە نامايىشچىلار زورىۋاللىق بىلەن باستۇرۇلدى. ياۋروپا ئىتتىپاقى جىددىي يىغىن چاقىردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 17-كۈنى گېرمانىيە دولقۇنلىرىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياۋروپا ئىتتىپاقى ئادەتتە يىغىن چاقىرىپ، دىپلوماتىيە سىياسىتىنى مۇھاكىمە قىلمايتتى. لېكىن بېلوروسىيەدە زور كۆلەمدە نامايىش يۈز بېرىپ، ياۋروپا پارلامېنتى دائىمىي ھەيئەتلەر رەئىسى چارلىز مايكل 8-ئاينىڭ 17-كۈنى ئېكران يىغىنى چاقىرىپ، 8-ئاينىڭ 19-كۈنى ئالاھىدە يىغىن چاقىرىشنى قارار قىلدى. چارلىز مايكل تىۋىتتېرغا قالدۇرغان پىكرىدە مۇنداق كۆرسەتتى: بېلاروسىيە خەلقى ئۆزىنىڭ كەلگۈسىنى بەلگىلەشكە ھوقۇقلۇق. ئۆزىنىڭ رەھبەرلىرىنى سايلام ئارقىلىق ئەركىن تاللاشقا ھوقۇقلۇق. نامايىشچىلارنى زورىۋاللىق بىلەن باستۇرۇشنى قوبۇل قىلغىلى بولمايدۇ، يول قويغىلى بولمايدۇ. چارلىز مايكل پولشا ھۆكۈمىتى ۋە چېخىيە ھۆكۈمىتىنىڭ چاقىرىقى بويىچە بۇ يىغىننى چاقىردى. ئۆتكەن ھەپتە ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئىشلار مىنىستىرلىرى بېلاروسىيە مەسىلىسىنى مۇھاكىمە قىلغاندا، ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بۇ ئىككى دۆلەت، يەنى چېخىيە، پولشا ھۆكۈمەتلىرى جىددىي يىغىن چاقىرىشنى، بېلاروسىيە توغرىسىدا جىددىي يىغىن چاقىرىشنى تەلەپ قىلغان ئىدى. گېرمانىيە، فرانسىيە دۆلەت باشلىقلىرى بېلاروسىيە ھۆكۈمىتىنىڭ نامايىشچىلارنى زورىۋاللىق بىلەن باستۇرغانلىقىنى ئەيىبلىدى. گېرمانىيە پىرېزىدېنت فرانك ۋالتېر مۇنداق دېدى: نامايىشچىلارنىڭ غەيرىتىگە ئاپىرىن. بېلاروسىيەنىڭ پىرېزىدېنتى لۇكاشېنكونىڭ دىيالوگلىشىش يولىدا مېڭىشىغا چاقىرىق قىلىمىز. قورال كۈچى ئىشلەتمەسلىك كېرەك ۋە شۇ يەرلىك ھەربىي قىسىملار ئۆزىنىڭ خەلقى ئالدىدا زورىۋاللىق قىلىش جىنايىتى سادىر قىلماسلىقى لازىم. بېلاروسىيەدە نامايىش قىلىۋاتقان بىر نەچچە يۈز مىڭ نامايىشچىلار توغرىسىدا فرانسىيە پىرېزىدېنتى ماكرون ئۇلارنىڭ ھوقۇقىنى قوغداشنى تەلەپ قىلدى.